हैदरी नारे खैबरी नारे हुसैन नारे मदरसा मौला नारे कदरसा मौला नारे अफ्ताब सा मौला नारे हाफिजुर सा मौला रसूल पाक पर भेजवाए खुदा अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم مكان محمد أبا أحد من رجالكم خلق رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحان ربك رب العزة عما يصفون السلام على المرسلين الحمد لله رب العالمين اللهم آمين. بسم الله الرحمن الرحيم بر فرحت مقدس متحر من حضرت سرور کائنات اللهم خاص کلا سمزات در شراطا در مرکز طریقت اقتدار و جمر و شفر فتح مولا سفین جمی آسمان اللهم آمین. صد دماغون مکان منشین شاب دو سفینہ در درجہ و جوات و حسر جن ناسل تکن سفیلا اللهم حبیب بسم الله الا قليلا معززنا ما لقد كرمنا مخاطب الكتاب اللهم ينصركم الله نصرا عزيزا هم يرشا جرم اسس ربك محمودا مير وسم صدقا بدر جان نور الهدى قافل رامس اللهم آمين. ذا سجدت واطلق شهادة مصر بالشهادة توارك انا حسن اقتدار من اهل الشموم من المسلكين جد الحسن الحسين مولاي سقلين ممدي خالق وارسنك الله رحمة للعالمين اللهم رسول خاتم النبيين محمد مصطفى صلی اللہ علیہ وسلم کا واسطہ قبول کر لیں مولا علی سے خدا مشکل کشا کا واسطہ قبول کر لیں ماں خاتون جنت فاطمہ الزہرا کا واسطہ قبول کر لیں شہید شہداء امام الحسن علیہ السلام کا واسطہ قبول کر لیں شہید کربلا امام الحسین صبیر علیہ السلام کا واسطہ قبول کر لیں کتب کری علیہ السلام کا واسطہ قبول کر لیں سلطان العارفین رضی اللہ سود قدر بخشا قدوس علیہ الجل علیہ کا واسطہ قبول کر لیں سلطان العارفین ربی المرشد صلی فضل بن احمد حسن الحسن علیہ السلام کا واسطہ যাকে যে পড়াশোনা করা যায় ভুল ত্রুটি ক্ষমা করে এর বরকত যা সাহাবে নবীজি রওজা মুবারক নজর নাসর পেশ করুন আমরা সবকাই সারা বিশ্বে যত মুসলমান নরনারী কবরবাসী তাদের কবরের সব অংশ দাও মাওলা আমাদের যারা গুজরে গেছে তাদের কবরের সব অংশ দাও মাওলা দয়াময় চরণ যেন তাদের ঠাঁই হয় মাওলা তোমার দরগায় যারা দুটি হাত তুলে মাওলা প্রত্যেকের নেকি ইরাদা নিয়তকে পুরো করে দাও মাওলা হালাল রুজি উপার্জনের ব্যবস্থা করে দাও মাওলা বালা মুসিবত দূর করে দাও মাওলা মাওলা তোমার কাছে কি চাইবো মাওলা যেটা আমাদের জন্য কল্যাণকর তুমি দান করো যেটা আমাদের জন্য ক্ষতিকর সেটা ত্যাগ করার তৌফিক দান করো মাওলা মাওলা আমাদের ঘরে ঘরে শিক্ষার আলো জ্বেলে দাও মাওলা মাওলা আমাদের ईमान के मजबूत कर दाओ मौला मौला तुझी पे ही मेरे इल्तिजा क्या हरदम तक हम सब के जबन से निकले दम पीर